حباتي، واش راكم؟ صحة فطوركم، ان شاء الله تكونوا بخير، تكونوا لاباس، ان شاء الله تكونوا فطرتوا bien. انا ça va الحمد لله. قولوا لي البنات، شكون عندها مشكل تاع les taches brunes ولا تاع سواد في المناطق الحساسه، soit في les aisselles، soit في d'autres parties؟ Alors انا les derniers temps جربت ماسك جديد spécial pour les zones intimes، pour les zones اللي يكونوا plus foncées، voilà، et surtout اللي عندهم des taches brunes هنايا، هنا، هنا، voilà، ولا اللي عندهم des taches خرجوا لهم récemment، ما عندهمش بزاف، voilà. Donc les derniers temps découvert masque النيله، النيله ال royale الحره، ماشي النيله تاع الخرطي، ديك الصبيغه اللي ديريها تولي تباني. كاين واحد النيله كي ديريها تولي زرقاء، شغل تباني من السنافر، سنفوره صغيره. Par contre هاد النيله elle est parfaite كيفاش ترجع لكم la peau تاعكم، surtout اللي عندهم les taches brunes هنايا، voilà، اللي عندهم les taches brunes، اللي عندهم سواد المناطق الحساسه، اللي عندهم بزاف حاجات. Elle est riche من les vitamines C و plein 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 de vitamines. Alors voilà كيفاش تجي، هاي ليك، voilà، masque bleu نيلا من la marque شارغانا. هاد la marque.